Salut chers élèves, j'espère que vous allez bien. Faire la séance, Inch'Allah, غادي نهضروا على pourquoi les gens vendent leurs enfants ولا علاش كيبيعوا الناس الوليدات ديالهم ولا علاش كيعطيوهم. هذا الموضوع bien sûr عنده علاقة مع الشغل. يعني خذوا ورقة وستيلو et vous notez les idées. De nos jours, il existe plusieurs problèmes dans la société. في أيام في هاد الأيام ديال de nos jours ولا généralement ولا dans ces années كاين بزاف د المشاكل في المجتمع. Par exemple, غناخدو exemple, on a beaucoup entendu parler سمعنا بزاف des familles عائلات qui abandonnent ou même vendent leurs enfants كيسمحوا في ولادهم. Donc, quelles sont les causes et les conséquences de ce problème؟ شنو هما الأسباب والنتائج؟ هذه مقدمة. شنو هما الأسباب والنتائج؟ existe-t-il واش كاينين des solutions حلول pour le combattre باش نحاربوا هاد الظاهرة. دابا سالينا من l'introduction غندوزو للعرض. En effet, les raisons, الأسباب qui poussent اللي كتخلي qui pousse le verbe pousser premier groupe qui pousse les parents الأسر à délaisser يتخلاو délaisser le verbe délaisser هي يتخلى leurs enfants يتخلاو على أولادهم sont diverses متعددة. الأسباب les raisons sont diverses أسباب متعددة. D'abord أولا à cause de la misère بسبب الفقر. Un enfant peut être une charge. الابن يمكن له يكون واحد الثقل عبء على العائلة. Les problèmes familiaux المشاكل العائلية حتى هي peuvent aussi être un autre facteur يكون عامل آخر un facteur هو عامل. Les facteurs هما العوامل. Mais aussi ولكن أيضا كاين سبب آخر اللي هو les enfants qui sont nés d'une relation illégale الأبناء اللي كيتزادوا بعلاقة غير شرعية une relation illégale ولا نقدروا نقولوا une relation interdite. Donc synonyme ديال illégal هي une relation interdite علاقة ممنوعة. هاد الظاهرة لو فينومين هي الظاهرة. عقلوا على هاد لي مو سيل فو بلي خذوا ورقة وستيلو وبقاو تنوطيهم باش تحتاجوهم وباش تعقلوا عليهم وتستعملوهم في d'autres productions écrites. Le phénomène هاد الظاهرة peut avoir beaucoup يمكن يكون عندها beaucoup de conséquences النتائج. on ajoute un s هنايا beaucoup de conséquences cas comme le complexe des enfants donc الوليدات كيتعقدوا qui peut les pousser هاد العقدة ديال الأطفال اللي يمكن تدفعهم qui peut les pousser à s'adonner هادي اس s'adonner هي يتعاطوا qui peut les pousser هي تدفعهم les pousser تدفعهم à s'adonner à la drogue لا قدر الله à s'adonner الممنوعات. Finalement donc سالينا العرض غندوزو الخاتمة. Finalement il faut يجب على العائلات que les familles doivent penser خصهم يفكروا باش يحسنوا وضعيتهم à améliorer leur situation économique يفكروا باش يحسنوا وضعيتهم الاقتصادية ولا المالية économique ولا نقولوا aussi financière. donc économique synonyme ديالها هو financière باش هكا تانغيشيو لو فوكابولير ديالكم. en plus بالإضافة ils doivent ديما كنهضروا على les familles donc ils كترمبلاسي les familles ils doivent suivre يتبعوا واحد planification تخطيط تخطيط عائلي فاميليال يعني يكون عندهم هي وليدات قلال ما يبقاوش يولدوا باش ما يحتاجوش يبيعوا ولادهم الله يستر ولا يحتاجوا الفلوس. خصهم يخططوا يكون عندهم واحد التخطيط والتنظيم العائلي والأسري باش يقدوا على دوك الوليدات. et aussi ils doivent خصهم يبغيو aimer leurs enfants يبغيو وليداتهم بعيدا عن الفلوس يعني بلا ما يفكروا في الفلوس. دونك كان هذا هو السوجي ديالنا ديال اليوم. نتمنى يعجبكم. بون كوراج على سيونس بروشين. ما تنساوش تبارطاجيو وديروا جميل عجبكم الفيديو.